ہک ݙوہڑا اصغر گرماݨی تیݙے ناں ہے۔ تیݙی مونجھ مٹھی ماکھی وانگوں وݨ روح دے تاڑ تے ٻاہندی اے۔ جتھاں دید والیں دی دید ونڄے، کہیں اینجھے جھاڑ تے ٻاہندی اے۔ کوئی رتڑی مٹھڑی ٻیر جہیں ٹنگ نال نواڑ تے ٻاہندی اے۔ کوئی سک ہے آصف ازلاں دی، ودی ساتھ سلہاڑ تے ٻاہندی اے۔ تہاݙے ناویں جیڑھی ہک کافی ہے، او سݨویندے پئے ہیں۔ تیݙی سک بے تاب کریندی ہے، اکھ آب دوآبے ݙیندی ہے۔ کوئی ڳالھی آپ کوں بھل ڳئی ہے، کہیں قہر دی بھیڑ اچ رل ڳئی ہے۔ ودی آپ کوں آپ ڳلیندی ہے، تیݙی سک بے تاب کریندی ہے۔ مٹیاں دیاں جھڳیاں جوڑ کرائیں، ٹک چݨ چݨ گݙیاں جوڑ کرائیں، ول گݙیاں کوں پرنیندی ہے، تیݙی سک بے تاب کریندی ہے۔ کوئی سنگتی، اصغر گرماݨی، کوئی سنگتی نکڑے ویلے دا، کوئی واسی امن دے ٻیلے دا، تیکوں ٻنی یاد کریندی ہے، تیݙی سک بے تاب کریندی ہے۔ کوئی سنگتی نکڑے ویلے دا، کوئی واسی امن دے ٻیلے دا، تیکوں ٻنی یاد کریندی ہے، تیݙی سک بے تاب کریندی ہے۔ محبت، مہربانیاں، شکریہ۔